قل هل من شركائكم من يهدي إلى الحق قل الله يهدي للحق أفمن يهدي إلى الحق أحق أن يتبع أمن لا يهدي إلا أن يهدى فما لكم كيف تحكمون۔ بگوش کہ آیا ہست شمئے شریدارانی تہا اے پیمیں کہ ببرنت حقیں راہ ءِ نیمگا؟ بگوش کہ آ اللہ انت کہ حقیں راہ ءِ نیمگا بارت۔ آیا نی ہما کہ تچکیں راہ ءِ نیمگا بارت، آ گیش حقدار انت کہ آئی ءِ رندگیری کنگ بہ بی، یا ہما کہ وت ہدایت ءِ سرا شت نہ کن، داں کہ ہما وہدا کہ آ ہدایت دیگ مہ بی؟ نی چی بیت شمارا؟ شما چے وڑیں فیصلہ کنیت؟ بزاں شما ہوں زانیت کہ چہ گمراہی ءَ دیم پہ تچکیں راہ ءَ آروک اللہ پاک وت انت و شمئے معبود و اللہ ءِ گوما جوڑ کتگیں شریدار اش سرا ہچ قادر نہ انت۔ گڑا رندگیری و عبادت ءِ لائق کئے انت؟ ہما ذات کہ گندیت و اشکنت و تچکیں راہ ءِ نیمگا مردمانی رہشونیا کنت، یا ہما کہ وت ہدایت سرا آیگ ءِ محتاج انت داں آئی رہشونی کنگ مہ بی؟ الما ہر عاقل، عقلمند، سمجھدار زانت کہ عبادت ءِ لائق و حقدار تہنا ہما انت کہ آ وت بے حاجت انت و ایدگہ دراہ آئی محتاج انت۔ بزاں شمئے عقلاں چون انت کہ شما اے درائیں جوانیں صفتانی واجہ ءِ گوما دگراں شریدار کنیت کہ آ آئی ہمسریا کت نہ کننت و آ ہوں ہمے ذات ءِ محتاج انت، پمیشا ہوشاں سرا کنیت و اے گمراہیں سوچاں ویل کنیت، یل کنیت۔ دلائلانی رندگیریا بکنیت کہ آ دراہ ہمشی نیمگا دعوت دینت کہ عبادت ءِ حقدار تہنا اللہ سبحانہ و تعالی انت۔